السلام علیکم، کیا حال ہیں جی؟ طبیعت سر ٹھیک ہے؟ میں محسن رضا سلیت بے وی یوٹیوب چینل محسن ویلوگ ویوار آج دا مزیدار ویلوگ شروع کرن تو پہلے ساڑی چینل نمارو سبسکرائب دے بات کرنے آج دی مزیدار ویڈیو شروع ویوار آج دی ویڈیو دے ویچ ایک تھوارے واسے سرپرائز ہے سرپرائز کڑے کہ آج ساڑے منکیرے شہر دے ویچ بہن وڈا فنکشن ہے تے اس فنکشن دو تے سمیں دے پہن تیاری کی دیکھنا میں تا میں اس فنکشن دے ویسا اور سنال نہ رہا ہے اور جنہ آج جاندی ساری چینل نو سبسکرائب کو نہیں کیتا جلدی جلدی مارو سبسکرائب تے بات کریں آج دی مزدار ویڈیو شروع تے آج ساری منکیر شہر ہے بہن وڈا اور بہن یہ مزے دا فنکشن ہے اور کس چیز دا فنکشن ہے وہ تو نمائن کرتا ہے ایسا تے فنکشن تقریبا تا شام ٹائم ہے اگر لیٹ تھی گیا تا بات شاید میں صرف ویڈیو بنایا تھا ویلوگیں کون ہو سی تا انجوائے کرے سو مزہ سی بہن مزے دا فنکشن ہے اور بہن مزہ آمنا دے تا جڑے روایسا نال
اور غیرت کی سیاست کی تھی.